سرڪار مدينه صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم جو فرمان عاليشان آهي، جنهن مون تي ڏهه ڀيرا درود پاڪ پڙهيو، الله تبارڪ و تعالٰي ان تي سئو رحمتون نازل فرمائي ٿو. صلّو علي الحبيب صلّي الله تعالٰي علي محمّد صلّي الله عليه واٰله وسلّم. اڄ اسان هفتيوار اجتماع جي هن مدني حلقي ۾ چوري جي متعلق ٻڌڻ جي سعادت حاصل ڪنداسين. ٿورو توجه سان ٻڌنداسين ته انشاء الله صحيح مسئلا سمجهه ۾ ايندا انشاء الله. چوري ڇا آهي؟ چوري هي آهي ته ٻئي جو مال لڪائي ڪري ناحق کنيو وڃي. چوري گناهه ڪبيره آهي ۽ جهنم ۾ وٺي وڃڻ وارو ڪم آهي. چوري سان حاصل ڪيل خريد و فروخت وغيره جي ڪم ۾ لڳائڻ حرام قطعي آهي. ان کي حاصل ڪرڻ وارو ان جو بلڪل مالڪ نه بڻبو. ۽ ان مالڪ جي لاء شرعي حڪم اهو آهي ته جنهن جو آهي انهي کي موٽائي ڏنو وڃي. اهو وفات ڪري ويو هجي ته وارثن کي ڏي ۽ ان جي به خبر نه پوي ته ثواب جي نيت ڪرڻ بنا فقير کي خيرات ڏئي ڇڏي. قرآن پاڪ ۾ اچي ٿو، ۽ جيڪو مرد يا عورت چور هجي ته الله جي طرف کان سزا جي طور تي انهن جي عملن جي بدلي ۾ انهن جا ٻئي هٿ ڪٽي ڇڏيو. ۽ الله غالب حڪمت وارو آهي، سو جيڪو پنهنجي ظلم کان توبهه ڪري ۽ پنهنجي اصلاح ڪري ته الله پنهنجي مهربانيء سان ان تي رجوع فرمائيندو، بيشڪ الله بخشڻهار مهربان آهي. واضح رهي ته حدود ۽ تعزير جي مسئلن ۾ عوام الناس کي قانون جي خلاف ورزي ڪرڻ جي اجازت ناهي. فرمان مصطفيٰ صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم، مون جهنّم ۾ هڪ شخص کي ڏٺو جيڪو مڙيل لٺ سان حاجين جون شيون چوري ڪندو هو. جڏهن ماڻهو ان کي چوري ڪندي ڏسندا هئا ته چوندو هو، مان چور ناهيان، هي سامان منهنجي مڙيل لٺ ۾ ڦاسي پيو هو. هو باهه ۾ پنهنجي مڙيل لٺ تي ٽيڪ لڳائي هي چئي رهيو هو، مان مڙيل لٺ وارو چور آهيان. چوري جي گناهه ۾ مبتلا هئڻ جا ڪجهه اسباب. چڱي تربيت نه هئڻ، شروع کان ئي جيڪڏهن ٻارن جي چڱي تربيت تي توجهه نه ڏنو ويو ته ان جي چوري وغيره جي براين ۾ مبتلا ٿيڻ جو انديشو هوندو آهي. ٻيو سبب لالچ، ٽيون سبب نشي جي عادت، ان بري عادت جا شڪار ماڻهو به پنهنجو نشو پورو ڪرڻ جي لاء جڏهن ٻي ڪا صورت نظر ناهن ايندي ته چوري ڪرڻ لڳندا آهن. چوري جي گناهه کان بچڻ جي لاء انجام کي سامهون رکو، ڇو ته چوري دنيا ۽ آخرت ۾ ڪيتري قدر تباهه ۽ بربادي جو سبب بڻجي سگهي ٿي. مثال طور، چوري ڪرڻ واري کي ملڪي قانون جي مطابق تڪليف ڏيندڙ سزا برداشت ڪرڻي پوندي. محلي وارن ۽ رشتيدارن ۾ ان کي ۽ ان جي گهر وارن کي سخت ذلت ۽ رسوائي جو منهن ڏسڻو پوندو ۽ چوري ڪرڻ وارو پاڻ کي جهنم جي دردناڪ عذاب جو حقدار بڻائيندو آهي. رزق حلال ڪمائڻ جا فضائل ۽ حرام روزي جي تباهڪارين تي غور ڪيو. مڪاشفة القلوب ۾ آهي، انسان جي پيٽ ۾ حرام جو گرهه پيو ته آسمان ۽ زمين جو هر ملائڪ لعنت ڪندو جيستائين ان جي پيٽ ۾ رهندو ۽ جيڪڏهن انهي حالت ۾ يعني پيٽ ۾ حرام گرهه جي موجودگي ۾ موت اچي ويو ته جهنم ۾ داخل ٿيندو. موت ۽ قبر و آخرت کي ڪثرت سان ياد ڪيو. ان شاء الله الڪريم دل مان دنيا جي محبت نڪري ويندي، گناهن کان بچڻ جو ذهن بڻجندو. مدني مشورو، چوري جي شرعي سزا ۽ ان جي متعلق وڌيڪ معلومات حاصل ڪرڻ جي لاء دعوت اسلامي جي مڪتبة المدينه جي ڪتاب بهار شريعت. حصو 9، صفحو 411 کان 422 جو مطالعو ڪيو. اڄوڪي مدني حلقي ۾ اسان انشاء الله کاڌي کان بعد جي دعا ياد ڪرڻ جي ڪوشش ڪنداسين. الصلوة والسلام عليک يا رسول الله وعلي آلک واصحابک يا حبيب الله. هي دعا ياد به ڪرڻي آهي ۽ انشاء الله هينئر کاڌو کائينداسين ان کان بعد ۾ هي دعا پڙهڻي به آهي انشاء الله. الحمد لله الذي الحمد لله الذي الحمد لله الذي اطعمنا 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 الحمد لله الذي اطعمنا وسقانا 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 الحمد لله الذي اطعمنا وسقانا وجعلنا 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 الحمد لله الذي اطعمنا وسقانا وجعلنا مسلمين مسلمين مسلمين. هڪڙو ڀيرو مڪمل پڙهي ٿا وٺون. الحمد لله الذي اطعمنا وسقانا وجعلنا مسلمين. الله پاڪ جو شڪر آهي جنهن اسان کي کارايو پياريو ۽ اسان کي مسلمان بڻايو.